السلام عليكم ومرحبا بكم معنا في قناة I Graduate. إذا اليوم رايحين نشوفوا مع بعض فيديو توضيحي يشرح كيفية تنظيم المذكرة أو الأطروحة في ملف واحد دون الحاجة إلى التعامل مع عدة ملفات في آن واحد. الوغ هاوليك لو فيشي وورد اللي رايحين نخدموا عليه. كما قلت لكم رايحين نتعاملوا فقط افيك ان سول فيشي وورد، وهذا الشيء وعلاش il est important parce que ça facilite énormément l'extraction تاع la table de matière, l'index des figures, l'index des tableaux et aussi la gestion des références bibliographiques, que ce soit à l'intérieur du texte ou bien à la fin du document. La première des choses c'est d'enregistrer le fichier sous format document Word 97-2003. Alors سميوه كيما تحبوا، soit manuscrit, thèse, mémoire, etc. Mais كيما قلت لكم لازم ديروا enregistrer sous document Word 97-2003. علاش c'est important parce que le fichier devient en mode de compatibilité. يعني ce fichier devient compatible avec toutes les versions de Word. يعني هنا كي تحبوا تبعتوها n'importe quelle personne, que ce soit binôme ou l'encadreur ou le directeur de thèse, etc. Donc le fichier مش راح يتخلط ومش راح يصرى aucun décalage. Maintenant on va régler les marges. Donc on clique deux fois sur la règle, تخرج لنا هاد la fenêtre. On va les régler à 2 cm partout, à part وين كاين relieur, que ce soit à gauche ou là à droite, نديروها à 2,5. ونتأكدوا بلي الفورمات تاع la page راهي A4. Puis on clique sur OK. Donc voilà, les marges راهم à 2 cm partout, à part وين كاين relieur, نديروها 2,5. Alors maintenant, on va commencer à structurer le manuscrit. Donc chaque manuscrit contient plusieurs parties. Il commence par une page de garde, bien sûr, puis dédicace, avant-propos, table des matières, liste des abréviations, index des figures, index des tableaux, liste des publications et des communications, résumé, abstract, ملخص, introduction générale. Bien sûr, l'introduction générale هي اللي نبداو منها la pagination ديالنا. Donc il y a numéro 1. On bat qu'il les autres parties. On a 3 parties, bien sûr. Partie 1, synthèse bibliographique. Partie 2, c'est matériel et méthode. Partie 3, c'est résultats et discussions. Puis à la fin, on a conclusion générale et perspective. Les moraha références bibliographiques. On bat les annexes. Les annexes, تقدروا ديروا une seule annexe ou là, bien sûr, plusieurs annexes. Ça dépend de la nature de votre spécialité. Après, on a la liste des publications. Donc, vous allez joindre les publications comme à le manuscrit, mais هذا في la fin كامل تاع الخدمة. Donc, نبداو. Alors, la première page عندنا هي la page de garde كما قلنا. Donc, هذه la page de garde. المهم نديرو la page de garde كاينه une astuce اللي لازم ديروها باش تصلح لكم هذا الشيء. Donc, تروحوا layout ومن بعد breaks ومن بعد ديروا next page. دونك هنا كي ديروا next page رايحه تصلح لكم كامل واش كنت نهضر، يعني ديروا كاع لي بارتي في ان سول فيشي. ابري لا باج دو غارد عندنا لي ديديكاس. بون هنايا تقدروا قبل لي ديديكاس نديروا اون باج سبيسيال نديروا فيها بسمله و شكر وحمد لله سبحانه وتعالى، لانه هادشي كامل ما كاش راح يتحقق لولا توفيق وتيسير الله سبحانه وتعالى. بعد لا باج تاع البسمله نديرو لا باج تاع لي ديديكاس. دونك توجور نديرو لا ميم شوز، نديرو لاي اوت بي بريكس من بعد نديرو نيكست بيج. كيما قلت لكم هادشي سي امبورطون لانه رايحين يولوا هاد لي باج كامل سي دي سيكسيون، يعني وورد راح يعطينا لما باش نتعاملوا مع شاك سيكسيون انديبوندامون، يعني كل وحده ما عندها علاقه بلا سيكسيون ني بلا سيكسيون اللي قبلها ني بلا سيكسيون اللي بعدها. دونك نقدروا نخدموا فيها وكانها ان اوتر فيشي، يعني فيشي وحده قائم بحد ذاته. لا ميم شوز نكملوا افون بروبو بي تابل دي ماتيير، ومن بعد عندنا ليست دي ابريفياسيون، puis عندنا index des figures, index des tableaux. En bas عندنا liste des communications et des publications.
après عندنا résumé من بعد abstract après ملخص. بعد الملخص عندي l'introduction générale. هنا راح نديرها en 2 fois. وعلاش؟ لانه وحده يعني خاصه بلا باج انتركالير اللي تجي قبل الانتروداكسيون جينيرال، ووحده يعني رايحه نخليها في لا سيكسيون تاع وين رايحين نكتبوا الانتروداكسيون جينيرال. لا ميم شوز بور لي زوتر بارتي. دونك وحده نديرها بور الانتركالير ووحده نديرها يعني وين رايحه نكتب هذيك لا سيكسيون. دونك بارتي 1 سينتيز بيبليوغرافيك، puis partie 2 matériel et méthode, بعد عندي résultats et discussion, puis bien sûr عندي conclusion générale et perspective, ومن بعد références bibliographiques, puis les annexes, ومن بعد عندي l'intercalaire يعني la dernière page intercalaire c'est bien الخاصة بles publications. Maintenant, je vais voir les pages du document. Donc, ننصحكم à chaque fois que تكونوا تخدموا ديروا l'onglet تاع affichage ولا view وتشوفوا les pages وتشوفوا même les titres. هكا ça facilite énormément la navigation dans le document. Alors, راملك les pages دياولي. Bien sûr, les titres مازال ما درناهمش. Donc, et pour les faire, le document doit être en mode plan. يعني هنا واش نديرو؟ نروحو نديرو توجور فيو ولا رانا في لونغلي تاع افيشاج ونروحو نديرو مود بلان ولا اوتلاينينغ. هنا في هاد لو مود رايح يسمح لنا نديرو لو بلان دو مانuscrit ديالنا، وهاد لو بلان هو اللي رايح يخلينا ولا رايح يسهل لنا ليكستراكسيون دو لا تابل دي ماتيير اوتوماتيكمون. يعني ماشي نتوما ديروها كوبي كولي تاع لي تيتر ديالكم، نو هنايا وورد هو اللي رايح يدير ليكستراكسيون دو لا تابل دي ماتيير بيان لو سومير ديالكم automatiquement. نبدا بلا باج دو غارد. دونك نرجعها au lieu body text نرجعها level 1 يعني نيفو 1. دونك سي لو تيتر en premier niveau. هنا هادو كامل لي تيتر نرجعهم en premier niveau. Et je vais ajuster leur format selon les critères donnés par les universités. Donc chaque université a les critères à suivre pendant la rédaction. Pour les autres parties, je vais copier le format que pour les pages intercalaires. Puis, je vais fermer le mode plan. Alors, avec le document d'Yelcom, bien sûr, il contient toutes les grandes sections, où chaque section, elle apparaît dans le panneau de navigation. Et là, ça devient très facile de naviguer dans le document, sachant qu'il va devenir de plus en plus volumineux. On passe maintenant à mettre les en-têtes. Donc là, les en-têtes, c'est le problème majeur pour les étudiants. Wesh, donc on peut dire l'en-tête pour une section, une partie, par exemple le synthèse bibliographique. Et là, l'en-tête رايحة تكون في كاع le document. Mais là, quand on a fait la procédure, chaque section qui m'a comme elle devient comme un fichier وحده. Donc chaque section راح يكون عندها لونتيت ديالها بلا ما تبدل لونتيت تاع لا سيكسيون اللي قبلها ولا لا سيكسيون اللي بعدها.
شوفوا معايا كي نكتب دوكا لونتيت. هاد لونتيت هادية بون نسقمها دونك سي سانتيز بيبليوغرافيك، نديرها كيما نحب انايا لو فورما ديالها. مي كي نديرها كي نكتبها بلا ما ندير هذيك لوبسيون اللي رايحه نقولها لكم دوكا، رايح كامل لو دوكيمون يكون فيه هذيك لونتيت تاع سانتيز بيبليوغرافيك. هنا كيفاش نبدلها؟ بون برومييرمون نعاود نحيها ونعاودو نطلعو لو ديبي تاع لو دوكيمون. دونك شوفوا معايا لا بروميير باج هاد لوبسيون تاع لينك تو بريفيوس، يعني اسكو تكون يا ان لien avec cette page et une page اللي جايه précédemment. هنا كوم لا باج دو غارد سي لا بروميير باج، دونك ما كاش هاد لوبسيون لينك تو بريفيوس، راهي تبان غريز. مي كي نهبط بور لا دوزيام باج نشوفوا بلي هاد لوبسيون ولات يعني نقدر نكليكيها وراهي هنا مكوشيه، يعني هاد لا باج راهي تابعه لا باج اللي قبلها. الوغ هنا واش ندير؟ نروح نحي هاد لوبسيون، دونك نحي هاد لينك تو بريفيوس، تولي هاد لا سيكسيون ما راهيش تابعه لا سيكسيون اللي قبلها. دوكا ويلا ما درتوش هذيك واش درنا او ديبي تاع لايوت بوي بريكس بوي نيكست بيج، هاد لوبسيون كامل ما تقدروش ديروها. Alors maintenant pour chaque en tête نروح نديزاكتيفي هاد لوبسيون، يعني ما نخليش هاد لا سيكسيون تابعه لا سيكسيون اللي قبلها. Donc voilà هكذا pour toutes les sections du document. Ça va pas prendre du temps، donc دقيقه برك تكملوها. C'est pour ça اللي قلت لكم بلي c'est très important de structurer le manuscrit في البداية، يعني avant de commencer la rédaction. نسقم برك لي باج انتركالير ونعاود نولي لي زونتيت. لا بلوبار دو طون في هاد لي باج تكون يعني ليكريتور في الوسط تكون كبيره. فوالا دو سيت مانيير نديرو كامل لا ميم ولا لو ميم فورما بور توت لي باج انتركالير. نعاود نولي لي زونتيت. دونك فوالا لونتيت بور انتروداكسيون جينيرال. راح نشوفوا بلي اوكين سيكسيون اللي بانت فيها هذه انتروداكسيون جينيرال باسكو انا درتها في اون سيكسيون اللي خليتها انديبوندونت، يعني ما راهي تابعه اللي قبلها ولا راهي تابعه اللي بعدها. في عندنا لونتيت تاع لا سينتيز بيبليوغرافيك، فوالا. puis عندنا لونتيت تاع ماتيريال اي ميثود، فوالا كوم سا matériel et méthode. ومن بعد عندنا résultat et discussion، voilà. ومن بعد عندنا conclusion générale et perspective. هنا من بعد كي تكتبوا par exemple dans chaque section كامل لي باج اللي جاو في هذيك لا سيكسيون يكونوا كيف كيف. من بعد عندنا référence bibliographique، puis عندنا les annexes. Voilà. Maintenant on va faire les titres. Donc هنا les titres تاني لازم نديروهم en mode plan. Voilà. Donc كي نديروهم en mode plan à la fin de la rédaction on peut extraire la table des matières. Ou bien sûr هنا les titres رايحين نبداوهم niveau 2 parce que niveau 1 déjà درناه في les grandes sections. Donc هنا les titres تاع chaque partie نبداوهم niveau 2 puis كاين niveau 3 niveau 4 نتوما على حساب le plan de la rédaction ديالكم. Donc voilà pour la vidéo d'aujourd'hui. نتمنى تكونوا استفدتوا منها. وذكر